روز بخیر بینندگان عزیز، سرخط رویدادهاست. منظورتان از استودیوی مرکزی رادیو آزادی. در چند دقیقه بعدی در برابر دیگر موضوعها از زیارت محبوسان قرغیز در زندان‌های تاجیکستان، جنگ‌ها در اوکراین، بازداشت زن تاجیک متهم به قاچاق انسان و آدمربایی و تشخیص بیماری آوازخوان قدم قربان خبر میدیم. موضوع دیگر نیز داریم. کمیته ولایت‌های فوق‌العاده تاجیکستان میگوید در نتیجه ترکیش ماشین بورکش در نقطه فروش مواد سوزشواری در ناحیه مسجد 6 نفر مجروح شدند. همه این زخمیان در بیمارخانه نویوی بستری میباشند. علاوه بر این خود نقطه فروش سوزشواری و انشاءاتی در پهلوی آن جایگیر شده ضرر دیدند. در حال حاضر مقامات حفظی حقوق سبب‌های حادثه را تحقیق میکنند. به نقل شاهدان ترکیش شام دیروز به عمل آمد. تفصیلات بیشتر این حادثه را در سامانه رادیو آزادی می توانید پیدا کنید که نشانیش www.azadi.org است. نظامیان اوکراین میگویند آنها به تدریج نیروهای روسیه را از نزدیکی شهر خارکیف دور میکنند. جنگ در مناطق شرقی و جنوبی اوکراین ادامه دارد. امریکا هشدار داده است که پرزیدنت روسیه ولادیمیر پوتین کشورش را به جنگ طولانی آماده میکند. اوکراین میگوید سر از 11 می این کشور انتقال گاز طبیعی روسیه از مرکز نوپسکوف که زیر نظارت جدای خواهان رو به مسکو قرار دارد قطع میکند. پرزیدنت اوکراین ولودیمیر زلنسکی دیروز اطلاع داد که نیروهای اوکراین تجاوزگران روس را از 4 دهه کنار خارکیف به عقب پرداختند و افزود که این دهات سر از آغاز جنگ مورد حمله های نیروهای تجاوزگر قرار داشتند. یاور رئیس شهر بندری ماریوپول میگوید در پناهگاه‌های کارخانه آزوفستال این شهر که زیر بمباران نیروهای روسیه است کمش 100 فرد ملکی بند مانده است. بینندگان عزیز، دیروز اکثریت شما درباره چند فایز پر شدن نقشه موسمی بهاری دعوت به ارتش را پرسیدید. وزارت مدافع تاجیکستان با نتیجه گیری از یک ماه دعوت بهاری امساله به خدمت میگوید تا 1 می در سرتاسر کشور نزدیک 70% نقشه اجرا شده است. در این مدت 25 شهر و نواحی کشور توانستند نقشه را کامل کنند. طبق حساب‌ها ولایت سوخت 55 فایز، ولایت ختلان و مناطق تابع جمهوری حدود 70% از اجرای نقشه برآمدند. وزارت بدون آوردن رقم دقیق میگوید در این بین ناحیه‌های پایتخت نقشه پیش بینی شده را وابسته به گسیل سربازان در سطح ضروری به انجام رسانیدند. طبق مشاهده ها این نوبت نیز معرکه سفربرکنی با خبر و نوارهای سرباز شکار و یا ابله‌ها همراه می باشد. در شهر خوجند ارزش راهگیرو 25% بالا برده شد. مسئولان اداره مسافرکشانی ولایت سوغد میگویند این تصمیم به نرخ سوزشواری و دیگر خراجات نقلیات وابستگی دارد. مسافران بر آن نظر هستند که در وضع فعلی این روند باید بازنگری شود و مقامات با در نظر داشت دخل و خرج مردم قرار قبول کنند. گزارش در این موضوع امکان دارد که پس از 3 ساعت در برنامه اخبار آزادی تماشا کنید. مطلب دیگری هم داریم. اوید به تقدیم کلینیکای سیار به شهر کولوب که در آن تشخیص ساکنان را رایگان انجام میدهند. این کلینیکای سیار از همه تجهیزات موثر برخوردار بوده است. کارمندان کلینیکا در یک روز میتوانند از 80 تا 150 نفر را قبول کنند. گزارش را در برنامه منتظر باشید. دستانی کل تاجیکستان ضد یک زن با گمان آدمربایی پرونده شده است. مقامات ساکن 28 ساله شهر ترسونزاده را به آن متهم کردند که بعضی از زنان تاجیک را با بهانه کار به ترکیه برده به تنفروشی مجبور نمود. گمانبر را ماموران میلیس 2 ماه پیش دستگیر کردند. نظر نزدیکان و وکیل مدافع او در پیوند به این قضیه معلوم نیست. وزارت کارهای داخلی تاجیکستان در خبرنامه گفت بازداشت شده دوام 4 ماه چند زن را با بهانه کاری خوب و سردرآمد به ترکیه برده به مردان ملتشان گوناگون سودا کرده است. گفته می شود زن و شریک ترکش زنان جوان را به فاحشگی مجبور نموده از هر کدام آنها تا $6,000 فایده گرفتند. ترکیه بعد از روسیه و قزاقستان کشوری نسبتاً دسترس برای کار و زندگی و تجارت شهروندان تاجیکستان است. بر اساس حساب‌های غیر رسمی تا 10,000 تاجیکستانی در آنجا کار و اقامت می‌کنند.
кормандони сафороти қирғизистон дар душанбе рӯзҳои 6 ва 7 май бо 4 шаҳрванди кишварашон ки дар зиндонҳои ваҳдату душанбе ва ноҳияи ёвон нигаҳдорӣ мешаванд мулоқот карданд. ҳамчунин маҳбусони қирғиз дар ҷараёни ин дидор тавонистанд бо наздикону пайвандонашон видеоӣ суҳбат кунанд. расонаҳо моҳи феврари соли равон хабар доданд ки соли гузашта 39 шаҳрванди қирғизистон барои убури ғайриқонунии марзи тоҷикистон боздошт ва ба ҷавобгарӣ кашида шуданд. қирғизистон баъд аз муноқишаи моҳи апрели соли гузашта марзҳояшро комилан ба рӯи тоҷикистон баст ва ду кишвар даҳо шаҳрванди ҳамдигарро бо ҷурмҳои гуногун боздошту зиндонӣ карданд. вазири тандурустии тоҷикистон ташхису муолиҷаи овозхон қадами қурбонро таҳти назорати худ гирифтааст. ҳафтаи гузашта ин ҳунарманд дар як навори видеоӣ гуфта буд ки чанд моҳ ба ин тараф дар бистари беморист ва пизишкон дар пайдо кардани дардаш оҷизанд. ҳамсари қадами қурбон ба радиоозодӣ нақл кард ки дар пай бо дастури вазорати тандурустӣ овозхонро бо мошини ёрии таъҷилӣ аз вилояти хатлон ба беморхонаи душанбе маъруф ба номи клиникаи Мансуров интиқол доданд. ташхис маълум кардааст ки ӯ ба бемории захми рӯдаи 12 ангушта мубтало шудааст. ҳоло табобати қадами қурбон ройгон ба роҳ монда шудааст. пизишкон гуфтанд агар дар чанд рӯзи оянда вазъи саломатии овозхон бо доруву дармон беҳбуд наёбад ӯро ҷарроҳӣ хоҳанд кард. бинандагони гиромӣ, ҳоло фурсатест барои эълони қурби асъори хориҷӣ дар тоҷикистон. имрӯз 11 май қурби рубли русӣ тағйир наёфтааст, яъне бонки миллӣ 1000 рублро бар ивази 160 сомониву 60 дирам мефурӯшад. нархи $1 12 сомониву 49 дирам ва €1 13 сомониву 18 дирам мебошад. дӯстони азиз, соати 16 ба вақти душанбе ва 14 ба вақти Москва фурсати нашри ахбори озодӣ аст. ман фардо дар хидмати шумо қарор мегирам. бароятон рӯзи хоб мехоҳам.